بس نییه ائله؟ ادا نییه چیخاردیر؟ تمرین ائله‌رم، ایشی اولماسین. نه؟ نذریم وار، علم گؤتوره‌جم. سن اونلاری بیلمیر. نه علمی؟ بابا، محرملیک علمی. کمری زادی وار. قاییش. قاییش یوخ. کمر اولار، سالارلار بورا، علم گؤتوررلر. نذری وار. هه، منیم نذریم وار. گئنه کیمله قرار قورموش، ای گله‌جک چهارراهدا دایانا، سکینه دای قیزی لای لای گؤز وور، اورادان بیله گیرئی 500 کیلو علم آستا. سن نه یا؟ سن علم آدامیی؟ اولان، مندن قولاق آس. بئش بتر. قولاق آس. بیلدیر، آشاغی محله‌ده علمی گؤتدوم. وسط چهارراهدا فیریلدانان من ایدیم. باشدا دا وئرمیردیم اوشاقلارا اندیرم. اوچ نفر گلدی، دئدی: «بابا، بیزیم ده نذریمیز وار، حاج آقا.» علمی وئردیم اونلارا. جواد. آللاها گؤره من گؤتورورم. جواد، کیمله قراری وار؟ هانسی قیزا دئمیش، ای، امسال می‌خوام علم بردارم، بیان گله‌سن؟ یوخ. بو ایل اعلام ائله‌ییب، قیزلار گلمه‌یه‌جک ها مندن. هه؟ نه؟ تلویزیوندا دئدی، بو ایل قیزلار گلمه‌یه‌جک دسته‌یه، فقط کیشیلردیر. گئت گؤتور علمی. دوزدن؟ دوزدن. ها، من ائله فیکیر ائله‌رم ها، دئییرم، زاد، 150-لیک یاندیرام. علمدن 50-لیک 150-یه.